السلام علیکم۔ میں آہداں ایں اسرائیل دا یا فلسطین دی مدد دا اے کوئی حل، کوئی طریقہ، کوئی علاج نہیں۔ جیڑھا لوگ اساں کریندے پئے ہیں، انہاں دے پروڈکٹ کوں پیراں اچ روند ݙیو تے بھاویں تساں گٹر صاف کرو تے بھاویں تساں روڈ دے اتے انہاں کوں پھیلا ݙیو، ویٹ ݙیو، تساں ایندے پیسے تاں ݙتی نہیں بیٹھے۔ ہݨ بھاویں ایں دنیا دی ایکوں کہیں جا تے، کہیں کونے تے ذلیل تے خوار نہ کرو نا پروڈکٹ کوں، اوندا کوئی فائدہ کوئی نہیں۔ ہر شے دا ہک پراپر علاج ہوندا ہے۔ اے رواں ہفتے دے وچ مال کوں منہ کھر آئے، ٹھیک ہے، اوندے وچ نہ وپاری گھندا ہے، نہ علاقے چ وپاری گھن کے منڈی نیندا ہے، نہ منڈی چ گاہک ہے۔ ٹھیک ہے، جیڑھی چیز 80,000 دی ہئی، او 50,000، 55,000 دھکے کھڑی کھاندی ہے۔ ایویں ݙیکھو، کوئی شے، سبزی ہے یا گوشت ہے، جݙاں اوندی خرید و فروخت تساں گھٹا ݙیسو، گھنسو نا، اوندی قدر، اوندی ویلیو گھٹ ویسی۔ اگر دکاندار ہک چیز لہیندا ہے بغیر کمپنی دے، ایں چاہ یا پتی توں بھولا بھنو، جݙاں او گاہک نی گھندا اوکوں، او ٻئے چکر تے اگر زوری توری وی اوکوں ݙیندا ہے، ادھ کری تے ݙیندے، او نی گھندا۔ او تے یار میں کن نی وکݨی، میں کن نی وکدی، میں نہ گھندا۔ برائے مہربانی اے میکوں نہ ݙے۔ ایندا واحد علاج اے ہے، تساں پروڈکٹ چیزاں گھنو ہی نہ۔ جݙاں گھنسو نا، دکاندار دی وکسی نا، او کتھوں؟ پہلی ڳالھ تاں اے دکاندار جو اپݨے پیٹ تے ہتھ مریندا ہے، پہلا مجھ او ہے، او گھنے نا۔ کیا او فلسطین دے مسلماناں کوں نہیں چاہندا؟ یا جیڑھے ظلم تھیندا پیا غزہ دے مسلمان؟ ڳالھ کرݨ دا مقصد اے ہے اصل، جیڑھی چیز دی اگھاں اوندی آمد و رفت کوئی نہ تھیسی، اگر اوکوں تساں درآمد برآمد کوئی نہ کریسو تاں۔ ہاں، اگر تساں آہدے وے ساری قوم ساݙی متفق نہیں تھیندی، پروڈکٹ لازمی کوئی گھندے ہن، ودن ساری خیر ہے۔ جیڑھا حالات سارے پاکستان دا طریقہ کار تے اے ہے کہ چیز جو مہانگی تھی، او آہدے کیویں ملے سہی۔ ٹھیک ہے، پہلے دور وچ او کھڑا ݙتے ہن ݙو، مطلب کہیں چوک دے وچ پولیس والے، بھی جیڑھا اتھوں لنگھسی، ݙو کھلے مریسی، ݙو کھلے جھلیسی، پچھے ویسی اپݨے شہر والے پاسے۔ تریجھی وار احتجاج ہا جو اتھے چار بندے کھڑے ہوئے، ساکوں تکھے کھلے لڳن تے اساں اپݨے کم دے کن تکھے ونڄوں۔ مقصد اے نہیں کہ ساکوں چیز ملدی راہوے، مہانگی سستی کوں کوئی نہیں۔ جیڑھی شے تساں خرید و فروخت گھٹا ݙیسو، او آٹومیٹک گھنسو نا، او آٹومیٹک گھٹ ویسی۔ ہاں، اتھائیں ٻیڑے دے اتے آؤ، او آہدن سی جی ساکوں ڳنڈھ والا ٻیڑے، اوکوں منتاں ترلے کرو تے نہیں جی، ٻیا تاں گھنݨے ہی کوئی نہیں، اوہو گھنݨے۔ دکاندار اوں چیز کوں زیادہ ترجیح ݙیندے جیڑھی وکدی ہے۔ علاقے علاقے دی ڳالھ ہوندی ہے، علاقے علاقے دا پاݨی ہوندا ہے۔ جیڑھا پاݨی چوک اعظم، میں لئیے دا، چوک اعظم ونڄ کے ݙیکھو، اتھاں پاݨی بھریا ہویا، مل گھندن تے او لوگ پیندن۔ او اتھوں دے نلکے، اتھوں دے نلاں، او نی پاݨی استعمال تھیندا تے نہ بھاندا۔ ہاں، او زوری توری پی رہی کھاون۔ ہک شے، جیڑھی شے وچ وقار ہے، او مل گھن کے پینن۔ او جݙاں تساں گھنسو ہی نہ، اوندا پروڈکٹ کتھوں وچیسن تے کنتے کریسن؟ انہاں دی ڈیمانڈ نہیں ہوسی، گݙی آوے، جیشی آوے، اے تاں تساں اپݨا نقصان کر کے مزید۔ کیویں؟ پیسے نال مل گھندے وے، اوکوں تساں ضائع کریندے وے، اوکوں تساں وٹیندے وے، اوکوں تساں گٹر صفا کریندے وے، اوندے جُتیاں پیر دھوندے وے، موٹر سائیکل تے وٹیندے کھڑے وے، ایندا کوئی حل ہی کونی۔ پراپر حل اے ہے، برادرانہ مشورہ اے ہے، تساں اے چیز گھنو وی نہ، ٹھیک ہے؟ اے چیز جݙاں گھنسو نا، پرلا ڈیمانڈ نہ کریسی، پرلا گھن ہی نہ آسی۔ یار، ہک شے سبزی منڈی چ ونڄو، جݙاں چیز زیادہ ہوندی ہے، اوندی قیمت گھٹ ہے۔ جݙاں چیز کھٹ ویندی ہے، دستی ادھے گھنٹے، 15 منٹ دے وچ وچ ریٹ ودھ ویندے ہن۔ کیوں ودھ ویندے؟ تھوڑی ہوندی ہے۔ جتنی سیل جو لا ݙیون، جو مفت جو آکھن نا، بھئی 150 والی بوتل 50 چ ملدی پئی ہے، نہ گھنو۔ جیڑھا خرید نہ کریسو، او نہ تھیسی۔ ہݨ منڈیاں رواں ہفتے لڳدیاں کھڑن، وݙے جانوراں دیاں، لیلے پاروں دیاں، وکدا نہیں، ݙردی کھڑی عوام، منہ کھر رہے، 2 گھنٹے منہ کھر پوندے، پہاروں یا لیلا یا جیڑھی شے وی ہے، وݙا جانور ہی ہے، او پک تھیا ویندا۔ کیویں جیڑھا وپاری دا لیلا یا پہاروں پک تھیا ونڄے، مویا ونڄے، او ولا کݙہیں نہیں گھندا۔ جے تک کنوں روٹین سدھی نہ تھی آوے، اڳیں وکے، اتھوں منہ کھر دی جان چھٹے، ٹھیک ہے؟ تاں برائے مہربانی منت ترلا میں ایہو کریساں کہ کہ تساں لوگ اے خرید و فروخت بند کر ݙیو۔ تساں آکھو اساں گھدی رہوں تے ویٹی رہوں، او تاں مزید انہاں دی برآمد، او درآمد انہاں دی ودھسی۔ بھئی گھنو، ساری وکدی پئی ہے۔ پرلے تاں نہیں مقصد۔ کوئی چیز وی ہے، میں اگر کوئی جانور وچیناں تاں پرلا ونڄ کے اوکوں کوہ ݙیوے، کوہ کے اپݨے کتے پالتوں گھتے، اپݨے شیر کوں گھتے، اوں تے میکوں کوئی غرض کونی۔ میں گھن آیا، میں اپݨی اماؤنٹ پوری کر کے، میں اپݨے پیسے پورے کر کے۔ اتھوں گھن تاں ویندے وے، پرلے ݙو دی جا تے 10 کٹھے کریسن۔ فقیر توں انہاں دے 10 روپے تساں ݙیندے وے، 10 دی جا تے تساں 100 ݙیندے وے، ݙو ٻیاں کوں بھیڄیندے دستی۔ اگر دستی اوندے ہتھ نہیں ہوندے تاں ݙو ٻیاں کوں راہ لیندے، ہاں بھئی اڄ میں اتنی ݙیہاڑی کمائی ہے، کملی دا پتر، توں اوں کم چھوڑیں کم تے والا۔ مقصد اے ڳالھ کرݨ دا، اے ایں حل نکلسی ایندا، جݙاں تساں ایکوں چھوڑ ݙیسو گھنݨا۔ جݙاں گھنݨا چھوڑ ݙیندے منڈیاں تے مال یا سبزی منڈی تے۔